Elhamdülillah ve salatu ala Resulü. Ve in sebeqet ihdâhuma. Bu cümâne yekfî şerik. Ve lem tetaayyye. Belinev. Ken semi'a meridun ev misafirun. Nana, ken semi'a meridanin ev misafiranin lo? He? Ken semi'a meridanin ev misafiranin. Hafam mı deyce meridun ev misafirun. Neyse, meridan ev misafirun. Seyda. Şahada bir kelime kitabı için. De meridani şahit misafirani de olur. De be yani şartın ne? Çünkü evya ibadete mali hukukun ne? De da daha bir şahit lazım be. Mesela camı gudari ki, kuru valla esperta gudari kim? Ette gudari kim letim gudari naki ya? Bese. De nusra kamına dinda. Ken semi'a meridanin ev misafirune. O da ibare dakaki. Da ibare dakaki. Da ibare ev kedaşi. İca nişey dedim. İbare ravde. Mene ez ona. Mene ibare ravde ev ez ona. El-Khamis ve entesbeqe ihdahuma ve la yeteayyenu. Bi en semi'a meridanin ev misafiranin. Tekbireteynin, mütelahikateynin. Ve hema haricel mescideynin. Fe ekberahuma bilhali. ولم يعرف المتقدمة فلم تبرأ واحدة منهما عن العهدة خلافا للمزني أيضا وماذا عليهم قولان أظهرهما في الوسيط أنهم يستأنفون الجمعة والثاني يصلون الظهر سيدا قال الأصحاب دقيقي دقيقي برابقه هذا تشيش كمان قال الأصحاب وهو القياس قلت دنجت أغوصنا كما أشت Alo. Efendim, ben gittin neyim ben? Ben ana bir ibare iştara şan diye lebele teleyne nerd ya. İbare çi telmir şan diyorum? Abi ibare ravde, ibare muharrere. Ebe kum ana sari kharakhre bekin. Mij kaynağa vi girtiye o iştara şan diye teleyne nerd ya. Cemmin heye, şu icabı kütümür bir şey naka. Evet, haydi bakoyne, ka ibare ravde bakoyne. Oldu. Şu oldu. Ben ne? İbale arabiyet koy işte rap koyun. Bu koyun. Kuruba eşit. Bir dakika. Arabiyatü en tesbika ahad, en tüsbeka tesbika ahaduruma bi ayni. Na oyna koyun. El khamisa tu bukuyun. Seyda el khamisa tu bukuyun. O mesela menine. أن تسبق أحدهما يكفي ولا يتعين بلنا لأن سمع مريضان أو مسافران تكبيرتين متلاحقتين البيت وهما خارجان خارج المسجد أوان هديجي وهما خارجي المسجد قربوتنا فأخبراهم أوان هديا بالحال ويكبريك ولم يعرف المتقدمة فلا تبرأ واحدة منهما عن العهدة عهدة جمعي درناك خلافا للمذني يعني دقيقي شوى فلا تبرأ واحدة منهما عن العهدة معنى شيء إجا معنى شيء فلا تبرأ واحدة منهما عن العهدة فلا تبرأ واحدة منهما عن العهدة ما هذه الجمعة يجي مرج بني اواوي درناك هذا جبنيك ومرل مجا وقتك المرل سر المرل يعني زمتا زمتا مرل جي خلاص نام بيري نام شو بمعنى فقي خلافا للمزني ايضا وماذا عليهم شل سروان هي قولاني اظهروا ما في الوسيط انهم يستانفون الجمعة قول عولا بيه والثاني يصلون الظهر ايش قولي بيه قال الاصحاب وهو القياس الظهر قياس الظهر Evet hocam kuyna kultu ev ma eşko kultu ha? Devam avik ya devam avik kultu Aslani as-sahu dedi ya cüm'e bikin daha sayı Na dedi ya ku zuhri bikin ve sani ev sani eve yusaluna zuhriye Sabır bik ya sani ne zuhri babi
Kuru cabaş demeyen alo, disa, disa. Bir dakika, evvel asgaruma, bir dakika, ve maza aleyhim kavlani, asgaruma fil vasif, ennehem yestanifunel cuma'a. Ama kavli evvele, ha? Ve sani yusallune zuhre. Evet, diyor, edin ve sani yusallune, esani kuçiye, bu yusallune zuhre, asahın. Al ashabu ve vel kıyasu. Ha. Kıyas evvel. قلت الثاني الصح يسني في نظرنا وصحاب الأكثر. تمام. إذا قال أصحابنا العراقيون أبتش كده نيجي. يعني تمام أبتش كده نيجي. أيه توكيد يعني د كتاب ما ده جد يا يا. سيدا دقيقة. أز إجا الشرح الرودة إيش تبغين؟ المهمات في الشرح الرودة دقيقة يا زلمة. قول الخامسة أن يسبق أحدهما ولا يتعين ففي قولان أظهرهما في الوسيط يستأنفون الجمعة لأنهما خير مجزئين والثاني يصلون الظهر لأن إحداهما صحيحة قال الأصحاب وهو القياس انتهى والصحيح هو الثاني فقد اقتصر الرافعي في المحرر والشرح الصغير على ترجيحه سري الثاني وقال النووي في شرح المهزة وزيادات الروضة إنه الصحيح الذي عليه الأكثرون يعني الظهر ها إجا دقيقة أتشكيل إيش طبعا جم إجا عبارة محررة إيش تقولين وإن سبقت إحداهما الأخرى ولم تتعين السابقة فيستأنفون الجمعة أو يصلون الظهر في قولان أقيسهما الثاني يعني أوي نبرو بكنا تمام أنا نبرو أوي تمام هاد إجا دقيقة جمعة كبك جدي سا عين مسألة شو عين؟ أبي كذا بدي كجابة بس أنا بدي أري عين يعني؟ عين يعني سورن إلا بنيرو تشرد مشتبة يعني أساسا أبي درس هي يا أبي درس ديرو المملكة ملا جمعة شافتي يا رد فر من أمني يعني فر أرنك يخشج ملا دبجة ملا جدي إبارة تنه يا مقو أم الرودة والشرح الرودة تزاني الرودة حبدا حجدا جلدا يا شن أو كتير ده هي؟ نمنا لا رودج يا أم شيء شرع رودج يا أم شيء. شو مقول البا من بندش هم ده نت. كرة توقع سيدنا ملا وزيد كي جانا لو فرخوا أو كنكا هاي دي قبلنا نجش وام زانم تو. ماشي. دبن دش هم ده يعني تمام. زانم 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 ماشي. كلام كي أقول لهم ليه هم؟ تمام. يعني عبارة الصادق بغيني تمعنك يا عجلة لك دقيقي. وإن سبق إحداهما ولم تعين كان سمع مريضان أو مسافران عبارة الرودة يوصى أو مريضان مسافران ولم تتعين تمام كان سمع مريض أو مسافران يا مريضان أن خارج المسجد تكبيرتين متلاحقتين فأخبر بذلك ولم يعرف المتقدم من بني أنا أبي جلالي محلي شو في عبارة تفج ج أو كي قلت يا جرودي قلت يا عين عبارة رودي أني بالوطنية أو تعينت ونسيت معين بهاج بالكرني صلوا زورا شو ما زورا يمكن للباس الصحيحة بالفاسدة تمام فاسد قالش مش يا أبونا تمام صار في المرج بني ذي الدرك هذا نجوي تمام وفي قول الجمعة الجمعة وفي قول جمعة جمعة صلوا ظهرا أو جمعتان وفي قول جمعتان في قول جمعة يعني يصلون جمعة تمام صلوا جمعة أني والالتباس التباس بهدو دبيا هدو كيا بيشكية يجعل الصحيحة كالعدم صحيح دقيقة كعدم يعني يكشوان صحيح بجي دي صدمة كعدمي يعني هاد يدشن او يجنو دبكن وفي الروضة واصية ترجع طريقة قاطعة في الثانية قد هل بيك اوكي ثانية مسألة ثانية مسألة ثانية شيء يا سيدة ثاني مسألة ثانية شيء عبابك اشتراك مسألة ثانية اشتراك بني إحداما ولم تتعين أو ثانية تعينت ونسيت ها؟ تعين ابن الددونة وإن سبق الإحضام ولم تتعين أو تعينت ونسيت أوه؟
Evet diye tarika tam tarikan tarikatan katiyen fi saniyeti ija bil evveli çiye? Deja bir sadef ki. Yani salu zuhre ne? Bas ya tercihü tarikatin katiyatin fi saniyeti vakti ku taayyenetu ünisiyet be tercih bil evveli bi zuhre. Ondan ne olsun? Adı işe şartış gibi beni وفي الروضة وأصلية ترجع طريقة قاطعة في الثانية سيدا في الثانية دي الثانية دا كن نسيت نينا أو تعينت ونسيت معين نينا تشيك أنا عبارة كن ما قلت لم تتعين معين نينا ها إجال جوري بني را سيدا بني فلو وقعتا معا أو شك استعنفت نوصى إجال وإن سبق دقيقة زنا بني راه ثاني اول ده دبر ويدر يا او ان سبقت اهداما بيا ايد ديا يا كده بني وان سبقت اهداما ولم تتعين ابويا او تعينت ونسيت بودتو يا بتاري بيش دا ها شي بيش دا شو سيدا فلو ازغلام دقيقي فلو وقعتا معا او شك استوني في جمعه ابي يك ابي اولى ها جو ان سبق احداهما ولم تتعين في اي ثانيه ابي سوره ثانيه ها سوره ثانيه دي سوره ثانيه ها ادي سوره ثانيه يا سيدا بني شو مساله فان سبق احداهما ولم تتعين او ولم تتعين تعينت ونسيت أو تعين ونسيت صل زورا وفي قولي بقولك ده تبيك شيء أو جمعة أو المجا جمعة أو أيينه أو جمعة وفي ردة باصية ترجيح طريقة قطعة في الثانية ترجيحة بقوتنا بالأولي تمام وشيء أو زهري بك أشخاص زهري بك يعني إن لم تتعين إن لم تتعين صلوا زهرنا أبيض غزة بجاء أنجا الثانية ما كي جانا بالأولي تمام أول زهرة وثاني جمعة بس هذا أبيض أبيض أوكي مسألة ثانية سيدة ها مسألة ثانية شيء وأشار في المحرر إلى ذلك بالتعبير في الأولى جمعة أوكي نذرب بأحسن أخ يسل قوليني وفي ثانيتي بالأصل أنا أزغلام يا رحت له ويشار في المحرر إلى ذلك بتعبيري إيش تعبيره قوتية بني قوتية في الأولى ده أبي أول داك وقوتية أبي الجمعة ولا كرين بأقيس بأقصى قوتية أو أقياسة يعني كجمعة ولا كرين قياسة أما وفي ثانيتي شما Çünkü cuma batal bir yer, şuna batal bir yer, cuma yani, işte cuma. Yani o kıyasa ama asah kutu ya saniye. Ez dişli kutu da deminim, beni. Ula o saniye limin. Ha, icab bile evveli çiye bile evveli. Tercihu tarikatin katiyatin fi saniyeti bile evveli. Ev çiye? Evet, bir nidruve. Evvel nidruve. Evvel kavli, evvel kavli nidruve. Kavli diye cuma. منه تشكي دلوه يا أزولان يعني قول آيدي منه طريقة قاطعة في الثانية ده أفا الثاني دا يعني چه؟ الثاني منه الثاني أفا وإن سبت إحداما ولم تتعين أو تعين ونسيت صل زورا أبي أفا الثانية صل زورا دقيقي أبي نكات كده دقيق طريقة قاطعة بالأول إلى نذر وأشار في المحرر إلى ذلك بالتعبير في الأولى بأقياس القولين أنقياس نيروبا وفي الثانية تمام فهمت كيف بس ترجيح طريقة قاطعة في الثانية تمام ثانية وإن سبق الإعدام ولم تعينه إجا أبا أول ويكية أول زاني كي جانا مني سيدة أول جي فلو وقعتا معا او شك استوني في جمعة او تاري بيشي شارة متنة او تمام فعن بو تمام ولو كان الثاني في احدى
cumateyni fi suveyl arba'i duhar çarşı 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 ve kulna fi ma kablar peşi de inne cumatehu yassayiatu ma'ata hıyabe fe ha huna evlad ve daha cumatehu imam tere bak yassayi ve ila gittide teyda imam tünneye fe la eserli huzuri imam hayye tünne sorup tünne mesele teyse aynı mesele tamam hara kerem kim ve rabi'u mine şuruti el cemaat gelip cemaat de cuma gelip cemaat لأنها لم تفعل في عصر النبي صلى الله عليه وسلم الخلفاء الراشدين فمن بعدهم إلا كذلك إلى الجماعة كما هو معلوم وشرطها أي الجماعة اجتهاد جمعية كغيرها وكي غير جمعية أي كشرط غيرها في غير جمعية في غيرها غير جمعية كنية وكي غير كنية الاقتضاء يعني غيرها غير جلمية خمسة هو العلم بالانتقالات الإمام ربو نور نشتاندن وعدم التقدم عليه وغير ذلك مما تقدم في باب الجماعة وإضاناجي وزيادة أن تقام بأربعين زيادة جماعتي قرب تشلي بكر أو تشل مكلفا حرا ذكرا روى البيهقي عن ابن مسعود أنه صلى الله عليه وسلم جمع بالمدينة وكانوا أربعين تشل حبز الأمر Advada kelime gibi. Ha. Bu yukarıdaki pur önemli evet. Advada mıkfır araştırmak gelse mesela çilli. Şeyh ben sakiriye, tam kiriye şgotine tevvekat kim mevdu İmam-ı Nevevi de mecmu'i. Ha. Evet bu. Dibi ki tamam ulema-i İslam ve cüm'a tanınay. Erin. İl gara adad hem. İl adad. Peki Cuma lümeceki ibadet diye. İbadet. Doğru mu? İbadet ise mevkufe. Yani bu akıl ve bu görüş anı. Yani? Bu görüş anı, akıl ne be mevkufe çiyeti be? Sabit biye ki Resulullah sallallahu aleyhi ve sellem çili kiriye. Tamam. Sabit biye, tesbit biye. Dibiniya çili de fikri be, tesbit tüneye. O halde emirse çili berci edine ki, emirse çili berjudur. Aşağı diyor. Rüzgârı yok. Seyda. Yani peygamber ko çeli kirve nay mana ko de bin çeli da na be ya. Sen ne sen fahmle ki yanlış fahmle ki. Debe ki kişi kişi peygamber tesbit bir ef tesbit bir. Tamam eş. Müsta fahm ki tu na gozi ko tu jme fahm ki. Aşağı fahm kim de bilir ki. Debe yani çeli berjor be de be. Hatta bira sabit. Ha, cemaat. Cuma ne vaka cemaat ye? Cuma vaka cemaat ye? Cemaat be imamu hepki cinabe de be. Evi yaş de be. Abi ki delil vakti ne ucu sadmi? Ya ama ucu sadmi evi ne? Efendim, tişki yavat kari isbab bir kitli kari. Meli, meli. Kerem ki, kerem ki. Az bağım dedik mi? Ya ona veriş. Tuhara. Mesela. Meli. Ve sıfatın meskuretu. Avan sıfatı fatna zikirinci. Evi için ne? Maal ikametçi gerek mühim ve ikamete gücü bilmişkin eddâhileti fil istihdani vatan dağdı. Fakat sen de ihbar var ki ihtibara var, ahtar uçlu ya da ve hücubiler dünya ve bir de kişisel ikamet fil in'iqadi yani cüm'an min akabı ve dişe gerekçi ve gerek ikamete yani müstavtinen müstavtın ve bir mehalli cüm'at بمحل الجمع أم استطانج المعلوم من الشرط الثاني شرط الدياء وشي قراء إقامة مستوطنا المعلوم من الشرط الثاني لا يضعن عنه جهي وطني خد رناب شتاء ونصر لا زدستان نهار إلا لحاجتي إلى شو احتياجي قراب مثل مملكته وطرب لأنه صلى الله عليه وسلم لم يجمع بحجة الوداع حجة الوداع إذا جمعتي نكرية وما عزمي على الإقامة يطفي غنبت شسكني هبو أياما قلق وجاب المعنى شمع جمع نكرية لعدم الاستطاني وطن نبيا نكرية وكان يوم عرفة في هذا حجة الوداع إذا يوم جمعتي ولا جمعية كما
سبتت الصحيحين جواد مسلم البخاري دوسا روجا إيفارا روجا إيفارا عرفي روجا عرفي روجا إني بيا في عمر صلى الله عليه وسلم جمعي تكرية لمجا جمعي نكرية وسبت في الصحيحين وصلى بهم الظهر والعصر تقديما جمع تقديمي كرية يعني نذر عصر نذر ذكرية كما سبت في صحيح مسلم صحيح مسلم دوسا سيدنا الوالد بسن از اونا تدیل او را گو چه؟ گو عدد لازمه و کان و اربعین رجلن لوی قلیوبید بجه ولم تثبت امامتها بدون ذالک العدد اقامتها ولم تثبت اقامتها بدون ذالک العدد سلفا و خلفا و خروج الجمعتی عن القیاسی جعلها كالرخصتي يقتصر فيها على ما ورد وجوزها أبو حنيفة بإمام ومأموم والإمام مالك بإثني عشرة تمام تمني اللي قولي خام خبر أم قولي هو خبر دن تك أم قولي خبر دن مذهب ما شاف عيادة تشتكيش بيغمبر وارد بيه سرويسك تمام إيه دنا اوجي ايدنجي تمام قياس السر جماعات ديكي اما الجمعه بك جماعتين بك جماعات وزلكي ونوك جماعه بك نوك جماعته بيبسكني پیغمبر شو جي وارد بو به ثابت بو به سر ثبوت داش پیغمبر تشه بي مين جي بي و نه بر جول نه بس او خاص ماله ب 40 وتنعقد بالمرضى او عقي او 40 من نخوش بیش شنابه دو اندان نخوش بیش شنابه چه مالی کمالی مردا هیچ کامل نه یعنی سن کامل و عدم الوجوب علیه تخفیف سروان نخوش نه فرضه اذی تخفیفش بین نخوش یا وان اما کور جمعه جمعه وجود قد من و سن لا تنعقد به یعنی پشتی کو رخصت جمعه رایه قولی دیگه دیوان جنایت يعني وقع بيركا وقع بيركا مسافر مانا وحكاه في روضتك يا صيا قولا قولك يلاق بها روايات كبيرة وأن الإمام إمام ثاني لا يشترط كونه فوق أربعين سريات شلبة نشر يعني أو مثلا ماموم سيونه أو شلبة بصة يعني قال إلا ماموم شلونه بن أو هي زينة تربة شلونه وقيل يشترط كما شرط لإشعار الحديث السابق بزيادته كما قلت لا يكري إلا بتشلي يكو إلا بتشلي بدمك تشلح مأمومين حلوك تذي إمام تشلح بدمك مانا قلنا لا نسلم بذلك يعني كو زيادة ويس قبلنا وحكى الخلافة القولين أيضا ثانيهما قديما إكاهتا خلافي كي دو قولة دفردا هنا ديش هذا ديش تقول هنا أما صاني يوان وجرى إمام زيد به أبي أقول خليه ولو إن فضل أربعون الحاضرون أو كل حاضر ضع المشكل أو بعض بنتي جوان ضع المشكل في الجمعة خطبتي تا وقت خطبتي قدم فلم يحسب المفعول من أركانها جركني خطبي تشي كتي كرني حين غيبتها أمجد كل حفن بينش حبسي حبسي دركتن أو ركني كتير كرني لغيبة طوفان هذا أو ركني صافي ناي حسابي ناي حسابي يعني دقيقة يعني دبان دي بوان ولك بيوان جو ولك نعم آه كل حب كل حب إلا كل حب إنسان إلا قال ركني خطبة ساك دنك هروا يعني جرى بانات وقت خطبة داش دويبن يعني كل حبي قدنج خطبة شو بوان إلا جرى حاضر الدفر ده أبيع أنملي ولان أفهية كل حبي قدنج خطبة شو بوان أوان كل حبي كو جمعة بوان تيكرني أجوانا زارو كبي جنابة بيرة كبن مسافر كبن جنابة إلا كل حبي كو لمجا جمعة بوان جمعة تيكرني تزاني الدفر ده تهلكة شيء مثلا لغندا لجيدني 9999 او امام جسر خطبه ورا خوره خطبه دخوينه
12 حب 20 حب لبدنه 40 حب تننه خطبه لسر 40 حب اینا آقوینه اوتاق اوی چوابه اوی رام خطبه بکن işte دبر دا سورن مزنه یعنی سورن چه هم مزنه بری علی بری تقویتی و نبون سکین حتی چلیر قدان نرابون دست خطبه بکنیم فلان بکنیم işte یه آنا جبو کوه جی مذهب شافعی درکت نجی بود مذهب شافعی ارتی بیرا کرنی و یا سورن چی به یعنی ما علینا لسبب گونه دستی وانده بش مرا علا قدر نکه دفر دا بوی سببی که ملت نای نای داد به دوا کنی خطبه خان قدان هم ببین شوال مجاقوی ها جمعه بکن حال بکنی نیوش های گره ایلا دنگ ارکان خطبه انسان صعب کن نا گره چل حب خطبه لسر چل حبی برا خوندن خطبه جو برا برا خوندن شما لمیش بوانا برا کرن خطبه جو برا خوندن شل حب دنگ خطبه صعب بکن تمام کرم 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 مثلا فهم کرم مثلا هم في غيبة كما لعدم سماعهم له جبو عدم سماع وانه غائب له او اذي هاتيا خندن المشترطة او خندنا كواتيا شرط كرين ايه خطبة دا غيرت دنگي چليبة او تنهي دميرا له راجع بات شبه زولان كيجا دميرا له لعدم سماعهم سماع وان غائبة له جب مفعولي لم يحصل مفعول في المال في غيبتين. ها؟ المشترط أو لعدم سماعهم سماع وان له مفعول رأى المشترط سماع وان قوتي الشرط كرني كرا الشرط صعب كرا إيه وانا سعنا كرنا سماع وان شيني بيد ما خطفة جنبه كما سي تمام ويجوز البناء على منظم لذلك إمام مسكنا حتى نقول شار حد شنة شار حد دي جبيت كم دوي سوان أيجا جيبي ودس بيب كده يجوز البناء على منظم بلى أما ضا من أشكر شو يعني أما فعلنا كبيا ويجوز البناء على ما مضى يجوز البناء وبناء خطبة على ما مضى مثلا نبي خندي نبي ماي بناء بكرسر إيه خندي منها خطبة إن عادوا قبل طول الفصل بلی که فصل دریج ببه ده گرن دوام بکشن بله و مرجع طول الفصل الحقو کما سه کما آله فی شرح مهدنه شرح مهدنه و کذا بناء الصلاة على الخطبتی بناء لبیش سر خطبه این انفض بین اما دنا بین خطبه و دنا بین جمعی او کلا دنا بین لبیش دا بلا ببن أفجي أي يجوز إن عادوا قبل طول الفصل دركبن براولين زرار دركبن درنك بمينن لا شاذا شاذا وكذا بناء الصلاة على الخطبتين شمي بناء بني ويجوز بناء بناء خطبة دنا بتشوا دنا بينا خطبة دا جرى فصل كنا بخطبة بابرا بقدر بويا وإنا بينا خطبة ولمجي دا جرى فصل كنا اما خطبه قديا امام بيت كبا محراب المجد انا وصل نابلو وصل نابلو صبر بك از بيجن باشت بيجن وصل نابلو انا تاريخ امام خطبه خينا قدينا جماعه بي مي فرات انا تشبدش برازي بك در نك كبا فراب نظام شو يا تديان هيك ابو بان خبردان يخو تجمعي المجد جاف قتين المجد بطل من ارتش بيجن و دبی ولو این پیشی دا بنه اب بود بیه پسری سر عباره اره بر عباره فهم بده بود مجهد فهم بکنی آه عباره دبی کی ولو این فضل حاضرون او بعض فی قدرتی فلم يحسب المسئول من ارکان فی غیبت و یجو بناو على ما مضا این حاضر فی قدرتی وکذا سوا بناء الصلاة يعني إن فضل أي بناء المجلس صلاة يستخدم من أي بيت أجد دنا بين خطبة ودنا بين المجلة دركته أجد جو بجر جو بجر يعني طب ويت من دركته عدد جو كلي تيم دركته مثلا جو بجر شو نبغى جو ذا نجر أو صلاة يا وكذا وكذا بناء الصلاة على الخطبة دي شو يعني؟ شوا
bina khutbe li ser khutbe ta tekirini eger tutida dağılma çibi buna. Eger nezik buna bina ta tekirini jinnuba khutbe net khandin. Lemeji o khutbe deji insan derkebin pera vegerin disa icabı kudnu ve khutbe bu kayna nake yani evli meja khut devam ke. Fakat ku müddete ke bi khutbe batal. Nabe ku khutbe. Tamam. Bina ve salati al khutbeti in infaddu beynama nabe na khutbu ile mejda. Ey yecüz in adu kabla asli fe garantbe. Fe in adu ba'da tuli til meseleti. Hem de mesela khutbe de hem de mesela nabe na khutbu ile mejda. Vecebe istinafu fîmâ. De her bir mesele de vecebe istinafu lil hutbeti fil azhar. Gelen nû ve desbeti. Evet. Şimdi de bir daha mesela teşekkür dilim de yerci bir. Adım ki imam anika pre imama veri hutbe tiçit bir halkı adı beni beni yardım bütün ziyarat ki kıfiyat ki çiftmiş merhala kazanmak. Fakat işte bir de hutbe kazandın bir an biraz müezzin rabetet ikamet edilir ki işi derken de hukine mihrabi. Ve de efendim cemaat, evet haberdan edilir ki efendim ne ferah tuttun, ne mevçakken diyanet eva gördü. Zaman falan deri eva çizdi. Ya az ya, demeci bakalım. Mesela ne ana? De Seyda Adli Vihaya Jukund Rabe, hutbe de koyine, hutbe de kaydine, o icadı kevet derdi koyu, o jukundi yaradı ve o hatır cumadı koyuza. Evet. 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 Fırtın aynı. Eğer de nabeyna khutbe ve lümeji da be aynı. Fırtın aynı. Meli, kerem kesulun. Filazi intifa'l muvalati fi zalike elleti fa'al muvalati letti zalike dime seyda muvalati khutbe elleti ev muvalata fa'alehen nebiyyü sallallahu aleyhi ve sellem bizzati nabeyna lümeji ve nabeyna evkeyle khutbe de nabeyna khutbe bu kule peygamber muvalat ekiriye وَلَئِيمَةُ بَعْدُهُ اِمَامِ بِشِي پِغَمْبَرِ كَمَا وَمَعْلُومٍ çok belliye feyecibi itibâ'un fiyâ vacibe itibâ'a tab'ata peygamberu eyma fiyâ dhutbede udun mecedâ ve sani kavli didiyâ yecûzü l-binâhu fî zâlike dhira vedacî l-husûl maksûdî ma'ahû yani ve ve geriyan hatına ya tamam şimdi demek ki bana kurdun ser kavli didiyâ tışkînâ ya ma kabul edildi ya zayıf ha. Yani zayıf ha zayıf. Zayıf. Yokum mu bu? Evet. Millet tabi bu anam zayıf ama da giriyor hayata cihetine. Ve in in fadlu eyl arba'une ve ba'du fis salati de naval mecida derken tıbbatlar el mecida taldı be nad ila iştirakul adedi fi tevamiyya kel vakti. Tamam. Çava vakti şartı adet ki adet sayı Mervacı şartı. Feyettüm mu'a men bakiye e'mayi turman. Peki derket et iman, bu sayı cikili kim bu? Evet tamam bütün zuhur en evli mecanı yok. Ve fi kavli, de kavle ki de la tabtunu in bakiye ihtani ve la tehazzinin çıkına ve ma'al imam. Ah. Bana ayıp çözse mezhep imam-ı hanifi. Fi kavline yani. Evet. وفي قديمي قولك قديم ده إسا يكفي واحد شواء اكتفاء بدوام مسلمي الجمع كيا اكتفاء بدوام مسلم مسمي الجمع يعني أن جمعة عندك شو ده حامل الجمع نادي جمعيتي هي يكفي تقول جمعة نادي جمعيتي تسلم جمعة جمعة وفي حديث قديم قول قديم يكفي واحد معه اكتفاء بدوام مسمى الجماعة سمى أبا أول مسمى الجمع يجي مسمى الجماعة أذيا شمتي أول جدو كذي إمام دبن جمع أذيا جاء إمام ويكفي دبن جمع لو بتذكر يا هات عم كده آه. ويشترك في الواحد والاثنين صفة الكمال يعني أو جدو من الإمام راجي أو جلاب بالو بن عاقل بن فلان بيبان والله ممكن توري انا وفي رابع عند قولك الشرادة مخرج له مخرج اتمام الجمعة والا ما بقى ما هو سيد عبارة انه سيد غنين بس ايه دي سيد غنين وفي رابعين
دخل وقت إيه مخرجين مخرجين له له نذا سر ويدري له إتمام الجمعة دي وفي الرابع المخرجين له إتمام الجمعة وإن لم يبقى معه أحد ها وفي خامس المخرجين دي سوي بس أري بس هو إيكات معنى كهو وفي الرابع المخرجين شيء مخرجة يعني قول شافي داخل سنة يعني ها بوتي يعني اگر حب كيش بيرا نمينا وجمعة خدا ممكن مخرج دمك يعني شاطئ نقوت يا فقط قلتنا بيش خرا وكي كبني كولانا بالدرزية تشكي جي داخل السنة يعني تمام مخرج مخرجي تمام الجمعة وإن لم يبقى معه واحد وفي خامس المخرجين إن كان الانفضاض في الرقعة الأولى بطل أو بعدها فلا مش أولى بطل فلنا به ويتم الإمام والجمعة وحده وإمام الثاني بيتهم مگو اتشکیش تا بجم تو زانی ویاش کده در خستنه چیه دبیت منیم و ایزا را او تجارت اولا و نین فضو ایلیه و ترکوک قائما مثلا سروی آیت دیانا تفسیر و آیت ایجیب نری من قولت تفتی دیانا لی آ مثلا و آ لی پیغمبر دوی نظام چند حمانه همید تف چونه؟ اره چل حمانه است تخمینه چل حوید کن مانه والا چل حو نمانه فقط چل حو نمانه نمانه مدیدیه چل حو نمانه ای کد بین چل حو نمانه وانا تفسیر حنفیانه بر ده بسه خودش ترازی برم اما چش تا بین بین تفسیر یعنی ای دوی جد آم کن و اوش ويتم الإمام والجمعة وحده وكذا من معه إن بقي أحد يكفي ما بلش الجمعة تمام بك كما في المسبوق المدرك ركعة من الجمعة يتمها وكي المسبوق كدقي ركعتك الجمعي أو يعني كا جمعي ركعتك تجي ليتخط وتك تمام بك نجي ركعتك نبرو تمام دليل ما تقول من أدرك الركعة فقد أدرك الوقت أبو أدرك الوقت تتمته ماني لو التفى أربعون شلح لها قبل انفضاض الأولين بل هي أولت أنك تبن تمت بهم الجمعة جمعة بوان تمام دبا وإن لم يكونوا سمعوا الخطبة خطبة عنك وقال لي لا يمتنع عندي نما مع الجمع اشتراط بقاي أربعين سمعوها ليك وسع ابن أو بابا يعني قال لم يسمع ساكن شرطه يشر فإن لم يسمع اللاحقون لاحق سعنك من لا تستمر الجمعة جمعة دوامك ولو لحق أربعون على الاتصال بانفضاض الأولين أما أو تشون أو جدهاتهم فهذا يعني انجزين. قال في الوسيط تستمر الجمعة جمعة دوامة بشرط أن يكونوا سمعوا الخطبة خطبة ابن ذكر ذلك في الروضة فيك أصلا أنا تشكي كواتي سليم من أزميل نجم ألتلع لك لك يمتلت صادم بيمان أرى قولي لكدري لكدري دقيق يا ظلام مگو از اولام به درس ما مگو درس ما حتی برای بس از بگرم قیده و پاشش مرا بجه تمام بگم